Asentel n tedwilt-nneɣ tamezwarut ad yili ɣef Cekran. Aṭas n yimdanen i iɣilen belli taẓallit lmeɛna-ines d asuter n leḥwayeǧ i Yillu. Ad truḥeḍ ɣer Yillu s tebdart neɣ s lalist n lqeḍyan. Tagi d tamuɣli ur nṣeḥḥa ara yerna yesɛan tilas ɣef tẓallit. Taẓallit mačči d yiwen n walal n lmusiqa kan, meɛna tarbaɛt n walalen. Yerna di tarbaɛt n lmusiqa llan waṭas n walalen yemxalafen. Ad nemmeslay ɣef tlata deg-sen di tedwilt-agi am akken i d-nniɣ: Cekran, Leḥmadi akked Lɛibada. Wigi meṛṛa d iḥricen yesɛan azal di tẓallit. Yerna ma yella tuɣeḍ tannumi tettṛuḥuḍ ɣer Yillu s tebdart neɣ s lalist n lqeḍyan, yerna ur telmideḍ ara amek i tzemreḍ ad tkecmeḍ Cekran akked Leḥmadi, ugadeɣ acḥal n tikkal mi ara d-tuɣaleḍ si lqeḍyan ur tettawiḍ ara leḥwayeǧ-nni tebɣiḍ. Axaṭer Yillu yesres kra n ccuruṭ n wamek ara nqerreb ɣur-s. Ǧǧet-iyi ad iniɣ di tazwara belli ur nezmir ara nekcem ɣer tiltin n Yillu mbla Cekran d Leḥmadi, axaṭer Yillu yesres ayagi am ccerṭ ur nettbeddil ara. Sin n yiseggasen-agi ɣer deffir lliɣ ttmeslayeɣ d yiwen umasiḥ imeqqren di leɛmer ad yili annect-iw. Yumen s lmasiḥ uqbel i unekkini yerna isem-is yettwassen di tmurt-agi merra, yerna ttqadareɣ-t aṭas. Yesla-yi-d, nniɣ-d belli ur tezmireḍ ara ad tqerbeḍ ar Yillu mbla Cekran d Leḥmadi. Yenna-d iseggasen-agi merra segmi yumneɣ, werǧin i sliɣ i wayagi uqbel. Ayagi ibeddel tudert-is n tẓallit. Ihi nekkni la d-nesqerdic leḥwayeǧ i yesɛan mliḥ mliḥ azal ma tebɣiḍ ad d-awi tẓallit-ik lfakya yerna tenjaḥ. Ǧǧet-iyi kan ad wen-d-fkeɣ abrid amecṭuḥ iwakken ad txeddmem lxilaf gar tlatayagi leḥwayeǧ: Cekran, Leḥmadi d Lɛibada. Akken ma llant d ttawilat n uqerb ar Yillu d umsewṣal yid-s, meɛna yal yiwet tettmesswṣaleɣ akked Yillu s wudem yemxalafen. Ayagi sshala kan. Yezmer ad ilint liḥalat mexsusen meɛmal yid-sent akken yuklal lḥal. S ttawil n Cekran nesteɛrif s lehhu n Yillu, s Leḥmadi nesteɛrif s temɣuṛ n Yillu, s Lɛibada nesteɛrif s leqdasa n Yillu. Ihi Cekran yettqerrib ɣer lehhu n Yillu, Leḥmadi ttqerribent ɣer temɣuṛ n Yillu, ma d Lɛibada illan d ccɣel yakk ɛlayen n terwiḥt n umdan tettqerriba ɣer leqdasa n Yillu. Ihi ǧǧet-iyi ad d-mmeslayeɣ di tedwilt-agi-nneɣ tura ɣef usentel n Cekran. Bɣiɣ ad ɣreɣ taṣeddart seg Iɛebṛaniyen iɣef 12 taṣeddart 28 ad yili d ayen yesɛan azal, imi nekk ad d-ɣreɣ si tsuqilt iwumi qqaren King James, lameɛna sekcmen-as tasuqilt tatrart. Aṭas gar-awen tasuqilt tagraɣlant tamaynut ara tesɛum. Ma yella tasuqilt-agi tesɛam ad twalim lxilaf gar snat-agi n tsuqilin. Ad t-id-ɣreɣ qbel sakin ad wen-d-wariɣ tidet-nni i d-skanayt-in akken i bɣiɣ ad awen-d-iniɣ. Ɣef wayagi, imi ɣ-d-ttunefk tgelda ur nettenququl ara, ad nṭṭef di nneɛma-agi s wayes i nettɛebbi d Illu akken i s-yeɛǧeb s ṭṭaɛa akked tugdi. Anda i d-tenna tsuqilt n King James ad nesɛu leɛnaya ان ايفيث الناد ان اليذ وذي تشكيران ثورا غاون تسفهما غاي غار في سوق لنا كي ذي سنات صحانت اخطار ذي ثغريقيث اتصاد العناية يوسد سقوال كاريس المعنى ستيني الثان ميرث وزاري غاملا غاون ويذ يسنن ثغريقيث ثثرارث اخطار اولي استخدم ذي ثغريقيث ثان ميرث ذ اخاريستو إيجن تظنسي ذروة والكاريس يعني العناية. إيهيم فغيغا وندينيا بلي غيلا وساغ سري ذيار العناية ذي الشكران أم ذا نون شكيرارا ذام ذا نيفانسي العناية نيلو وثزمير ذا تلي ذوي نون شكيرارا يرنا تلي ذي العناية نيلو. لان ثلاثة تثلين دي تفقينا يجيم يسننا هاث كرا جراوان ثفرانسيست Grâce à Dieu, le manastan merthi yilou.
ذا ولاجين سوا سوا غين استخدام ستنجليزيت يعنك قد يتوانطاق سطليانيث أول ثان ميرث غادزي يقنسري ذا لانايا فاسبانيوليث غاسياس إيه غما كان دولام ذي ثلاثة يجين تثلاين إلان تثلاين إبنان غف ثلاثينيث إثلاثة يذ سنت حارزنت الساغني وسريد يلانايا ذ شكران أين يغفي بغيغة تكيغي أنا ذيني سعنا زال ذاكن تشكيغون شكيرا ران نتيلي فرا لعنين يلو وثزمير ذا تيلي ذي لعنين يلو يعنى تيلي ذوينون شكيرا ران وثزمير ذا تفضوض يار شكران ذي لعنين يلو إهين زماد نيني غاني لذو ذي تشكيرا ناغذو ذي سعن لعنين يعنى ذي سنف كيف كيفيثن تزمير ذا تصاد لعنين ميلوث تشكير ذا ران عني غثي ديني ميذي غفغي غث تكير فلاس أثي ديني غثي كرثن بعد تبعثيد ونزميران ساو لعنايا ميلون تشكيرارا ونزميران ساو لعنايا ميلون تشكيرارا لحما ذيلو ثورا غد نوالي غذا شو غدي توانان غف شكران سلم غولا كان سومثا غد نوالي غياجي غذي ثفراثين بولوسي مخلفن أنفذون سيكولوسيا يخفوي ثلاثة في صدارين سي 15 لميث 17 إيكولوسين ثلاثة 15 لميث 17 لهنان المسيح غير توسو لمي وكنا تليم ذيوثن الجتسان تحكم ذي قولا وننون تسراث تجميل أي قيمة شي ذوصين لا معنى ظلمار تسراث تجميل أولنا المسيح ذي زدغ ذقون سلغناس تمسل ماذا ثياراون سمين هوث شريلن ذل هيسان سيهليلن سلحماذين سشناوين الروح أرثيلون ثجميل سشنان ذقول واليثة ولاقين سكران وين أرث خذ مما مسوى ولا مس الفعل خذمث كلش سيسمن السيد يسوع تحميذث يي سيلون أفافاث إيه مغيت وسر حران أن خذم الحاجة ما إلا ونريا ثجميل ثيلو فلاس أثناء سيني فاردان سويسار نخدم الحوايج سيسمن يسوع سيريث تجميل ثيلو يعني غايا جيت سارد ثيليسا غنتي ذات إلهان صروحون تثيسوان كان المزينة غوري قاني دمز ما غد خذ مغايا غنا غايا مزمنا غضو حاسم كانينا غنا غالا قارغسن مزما مطوح مردينا يا نتخ ماين ثبغام سيس من يسوع يا نستيني مسيس تنمير ثيلو غيه ثزمرم ما ماشي غاكا وثزمير مارا خطر تيجي تيليسا نوينين زمارا نخدم كان نوين راه تخدمم سوى والناس الفعل خدمت كلش سيس من السيد يسوع ثين مستن مير ثيلو غيه الشكران ماشي ذا الاختيار معنى ذيني لقن ساكن ذا قفاسوسيين خمسة فصدار ثيس 18 يتمسليد بولوس ذا قيغة فوين يعنان أتليد دايما ثشورض صاروح يقذسن إناد ورد سكير ثالان سشراف ذا الفساد لمعنى غيليث تشورم ذا الروح يسوها مش حرثم زديث تركيز غفوين نديري ماشي غفوين إلهان نغلا يليون يزرب لينو إلا قاران سكار الشرف لمعنى شحال إكزامبل إلا قان تشاد روح يقدسن فصدار تدي تدوم ثنايا ضد شارة داوين ثا شار ثاقين سمس جهاد ثيارة ونسي هليلن لحما ذي غاكو ذا شناوين الروح شنوث حمذ ثسيد سقولا وننون ساكين الحاجة ثان قارو ثن تا شار ثاقين قارثس دايم ثان ميرثي لونغا فافاث غاف كلش سيسم من السيد النغ المسيح يثيكر ثني ظن ما راث شارد ذا روح يقدسن استقارض دايما ثان ميرثي لو زمار ذات قصد اشحال يثشارد ذا روح يقدسن سوى اشحال ان الوقت يتصطفض يوكن هذا استيني ثان ميرثي لو اخطر ما تحبصد تشكير ذا رانغي لو تفضو ذات تضايفض ثاقين ذا الإشارة غيفانن ساكين ثي كلث النظام ذا اتصالونيكيين ثم زوارث يخف خمسة اتصالونيكيين ثم زوارث يخف خمسة ثي صدارين 16 لمي 18 سيجار صدارين يكم شطوحن ذي لعهد جديد لمعنى قارن تدتص الحوايج اتصالونيكيين ثم زوارث خمسة 16 لمي 18 إليث دايم ثفارحم يسهل ثي ديني ذنا غلا معنى تحوج ذا سلعنايا تظلثن بلا أحباس وتفكاريك تظلثيك
ماشي المعنى ستظل ضس كامل لمعنى وسقرار ذين كفير تظليث وقيل سميث ويقل سوارثي دينان باللي غو يتغيما ذي تظليثني وزقن الساعة لمعنى يتغيما زقن الساعة بلا ما يزول ذي تسويران غيفازن غف المعنى تظليث بلا أحداث يلها ساكين ثوران ذا دنوض ذي تصدار ثاقي ثيس 18 غار شارطني ويس ثلاثة قلاقن تحمي ذث غف كلش أخطر ذا يجيغي ونفغى يلو ذي المسيح يسوع ذا شيذ الفغين يلو ذي المسيح ذا كنا تحمض ذا غف كلش إيه ما يلو تشكير ضاران أقلي كفاران الفغين يلو تفهم ما يجيغ مع عمله ذو وطسي قداشن يلان ذا قموكان نسن يصحان خدمن شغل يصحان معنا حول فنفغني الفغين يلو ما تيغى فوم كان غف القذيشي قدشن لا معنا خطر حفسن وتشكيرنا را دايما إيه مكتيد بلي غاكن كان راه تحفظ صدف تشكير ضارا أقليك فرا لفغين يلو ماشي محتم غا فويني تخدمض لا معنى خطر وتسك دار تيريري في يلو ساكن ذك فيليبيين يخفى ربعا فصدار في ستا فيليبيين ربعا ستا ورتحبي راه غفوا شما لا معنى ذي كلش سترت المحويجة ثنوين يلو سزاليت تحاليل أو تيريريث تجميل والسترة راغش ما يلو ما يلا مستريضة تجميل كاني سقوسن غارد فير عجبني مليح يغميسن جون ويسلي يا نشفيغ ذا شون الدينا غف تصدار تاقيم يناد يا للحاجة سزاليت تحاليل ضغايك سد يمسلينا قيا للحاجة سزاليث ضغاينا تسوقنا باللي غيلو يخدم كلش سزاليث يانو يخدم اشمان بلايس يانو منع باللي ثي تساقين ثفنا غافلساس معنا بولوس يناد ذاقين والسوثورة ران الحاجة غيلو بلا ما فارضة استجميل لكن يفغوي لغو سوثرينك سوثرة استيلو استيريث انتجميل ثورة دنوالين اقارف غار يلو يغفد مسلايا غيا كان يا نحريش يفزني ذيارة دنوالي غياجي ذهلي الميان ذهلي لي فزني عرنغين سنماران يتمسلي دغاف في سيناريو خامنو مغلال أكذو قارو فارغور سيناد ذي صدار ثاربعان خشمثد في بوراس سلحماذي أستد سي فارغانيس شناوين حمثد فارخيث اسميس غير ثاماو ثلانسين نيسويرن وقارو غاريلو أسويرا مزوارون ستبوراس ويسين سي فارغانيس في بوران تي ذارك يسوصلن غاري فارغان ما ذي فارغان ذوي ذارك ياوين تي زميردا تكشم ضارو خامني يلو معنو في زميردا تكشم ضغورسن أنا جالس تساوي لي ديتون فكن ذكو هلي لاقي في بوراس سلحماذين إي فارغانيس شناوين أقديما مزوارون وكنا نقرف غاري يلو ذي الشكران ويسين ذويني فارد نمسلايم بعد ذي الحماذي توقنا غمليح باللي غوي سعرا غنكشو ممذانا ريلو سيمسلاي النظن ويزميرا راو مذانا ذي قارف غار يلو ما ماتشي ستاويل اغدي توصفن ذاكي شكران ذي الحماذي في سويعين غصت ظلم لمعنى تحولفون باللي ثبعذم غاف يلو يزمع الحالة خطر كون وين غوث تقاريف مارس تاوي اللي ديتو نفكن الزمار ذا تقيم ضفراني فاريان وتعقد ضغار يلو يلو غاك ديسل يارنك يارحم لمعنى غوث تاوضا غورس انا قار ما يلا سشكران ذا الحماذي غيسفد تاوي لاقي يارنو ثي تفدي لارا ساكين يزمع الحال خيراني يمذانن ذا دينين أي غرار شكرا غيلون كوسي غال حاجة غي فاث شكرا لومورو ثدونا راغا كنيلا قيانا ثو ذارثينو مران ثاروين أي غريهي غار شكرا غيلون أهلي لقيف كيات ثلاثة تريريين ذي تصدارت خمسة إيناد حمد الثتس يانا غفارك ثي سمي سيغار أم غلالي الهان أرحمس تذومون دايم نصحاس نصحاس تذومون سي الجيل غار الجيل ثلاثة يقيق دايما صحانت لكن يفغو تصحو الفوض لكن فغون تيلين تسواني نكلا معنا ثلاثة يقو تفدي لنتارا أم غلال دايما يلهان أرحمة ستذومو دايما نصحة ستذومو سي الجيل غال جيليهين ساعة ثلاثة نسباثو لنتفدي لا رمضين يغفارة نشكار وتركيزا غفي حلفانينك
وتركيز غف سوانينك ركز غف صفة ثقيل لفذا ونتبدل ران الطبيعة نيلو ذو مشيك تمعمل إذن سوى كجينة تشكير ذلو انبلا أحباس نسعيك وتصيني فرنش كريلو أتيلي ذي الحشمة منخذي مرايقي ثورة ذي لقاخ في 17 وشكرا أن نروح غورس تقصيت 12 نيفارسيين ديملالن ذي يسوع يانث ظلم ذاك نيفارسيين وزمعنا ران أذقار فنغال غشين خطان وثنين جسن إلا قنوثني دايما تعقيضا نجسغ نجسغ يوكنا ذبع ذن فلسن الغشين أخطار أطان نسن يتسنطاض معنى إنه ذاكن نثنير فذن ثوغش نسن سين بعيد فذن تعقيضا قارن أي يسوع الشيخ حون في اللاغ ذغى يسوع يا رئيس ثيري لثي سهل إن يسن روحث كن والين المقدمين ثوران أم ذن ريحلون نغار يصفون سيله لك الفارس إلا قصد يسكن مانيس المقدم وكنس ديفك تفوثي دي قارن باللين أم ذنني ذين يحلان إيه مكني سنينا روحة ذاكن والين المقدمين يسوع يقصد تسوياجي ذاكن ذا قفريذ أراث حلو مذغى مارثة وضم غار ذينا المقدمة ذي زميرة ونديف كتفوث نحلون ونياجي غما كاث تواليم ذا الإيمان في سوان نكوني نحلو ذا قفريذ ما إلا غنفد كان نقار ولاش ذا شي ديضران إيه ولاش ذا شارة ديضرون إيه ذي عشرة يذ سن صفانسي الفارس معنى يون ذي سن كان نقلان ذا سامارين ماشي ذو ذاي يغالد يوكنا ذي شكر يسوع يغلين غفوذ ميس يانا يشكريث ذغى يسوع يناد عني ماشي ذي عشران إصفان عند ثنتساني أي غريه ذا فراني يجي كان يغالني وكنا يشكر ذغى يناسي ورقزني لمانيه يسلكي كي يجي استغرقيث روح ذي لهنا ثلاث ثلاث ساملي حزل خطار اي قدي فانا مليح ذيث انجليزيث امذنني ذي عشرة يذسن صفان معنى ذوينا كان يديوغلنا ذي شكار يسوع اكتواسلخن يليون ذيكسن يحلى ذي الجتان معنى ذوينا كان يديوغلنا ذي شكار ادي طفن حلو نروح انلفذان يلان ذي السلاح يانا ذا مذانكي كان يقارفنا ريسوع ثوالام مبلا شكران ونزميران قارفر يلو ساكين ثي تنظن يسعنا زال مليح غاف الشكران ذاكن تتساروت ادي تساريحاني تزمارثن يلو قعداني وغامان كخدمن الفرهانات وندفكا كان يونو مذيان ادي جبذن ثموغلي ثلاث ديان تاقي ذي يوحنا يخفوي ستان غاف 5000 نيغ ستش يسوع تشفم ذاكن ذي ثديان تاقي غيلو يروام قران 5000 نيارقزن زث يسوع مرة اللوزن يانا نتاي ساعة كان المكلة جيو نوقشيش ذا مشطوح يساعة 5 نيغار مانا كوذسين نيحوثيون يسوع إنا يسن صغي مثل غشين ثورث النسج يانا ثان وين يضران ذي الصدار 11 نيوحنا غيخ في 6 إن ديسوع يدمد دي غارمان النين يحمل ذي غيفارقي ثن الغاشي النين يقيمن يعني يسنو لذي حثيون مبلاش حان ميروان يعني ما كنيش كان مرة يعني يوهارد إن غين المذنيس جمع ثدين دي قيمن أشما غور يتروحو فغيغا وندينيا بلي غو يزول لارا ورسي السوثري اللو غادي يخدم أشما أين كو يخدم يشكوري اللو غافوين يكسع يرنا يوحنا يتفاند بلي سوهمي توايقي غطاس خطار ذي الصدار 23 يوصف داين دي ظان بعد طاس نتفلوخي النظان دي روحن ونكتمارا ذي تفاصيل نوايقي إينا دا تصن تفلوخين النظام دي روحن سيتي فارياس سامكان النيغان داغي تشان أغروم من بعد ميك حماذ السيد إيه غينيكس وهمن يوحنا
ذاكن الفرهان النيضران ما تيس ظلي في ظولن لما نغس شكرا كان ايارنان كيني غمنا بلي غشحال انتكالو دون سفايدة ياران سي تزمارث نيلو سهلا خطرز دون تساري حارا شكرا خيرا كان بعد رزاف ذكي خفويس حداش نيوحنا انا فذينا بلي ياسو عيفد زاف نوزكان الى عزار يتوام ظلن اربع نوسان قبل ويزولا تظلي في ظلن إنيس هلا أفافا أكشكرا إمي دايما تحسيس ضييد ذيكي كان دينا مباد دي مسلايسي إلى عزار ذغي فغد سقزكا نكيني تمنا بلي ما يلاغون الميذارا نتاون العادة نشكرا نما كان يتوصف ذاكي نكوني غنصروحا طاسي تزمارثني غنيلون قاعداني وياما سوى ولا ما ثوندو في غرب اللي انتظلي في ظلن تسري حدي تزمارث نيلو القاوية انتظلي وين فعلا ذي ثيري قد سنتي مشطاح ام تظلي ثنموسى غف مريم مكن يثتوى وصل فارسة خطارت كث ذي غماس إني سيا مغلال السحلو تذهيكي كان يدينا تولي غبلي ما نسقويش شكران ذي تظلي ثنغ سوثر نغ ذي اللي ذا مشطوح كان معنى يفعل ثوران نحوج دنوالين ثما يطول من انتي تاقين قلان تنمي ألف غفوين نشكرارا في ريق سنة تصل حوية جدنا انت غفوين ونشكرارا الدنوالي يوثن تصدار في تولي غنكين بلي تسا مليح مليح المعنى غفوين نشكرارا ذكرو مانين يخفم زوارو بولوس يوران سو ذم يفزن مليح غفوين يعنان ثو فغاني وفريد انتال سامران فغانسي تموسنين يلون يارنكش من غر وفريد نشار اكوذ دنوف يارنك فاقم زوارون يارومانيين يتفاكسيو ثن تفذار في ساقوذن مليح ذي ثيري قدسن غف ثو فغاني وفريد المحنان اكوذ الشار انتال سام نزمان استقسيمان النغ أمثال مين ثالثة مرة ثفغي وفريد أنشتاقين يارنا ثيريريث تونفكد ذكرومانين يخفم زوارو تصدرت 21 إينا دي تصدرتاقين غس سنن اللون ورثو الزن ورثارين تجميلث قوكلالي اللون ذسين نودو ذناقين يقبوين ثالثة تغليين غار تسرف في طول من إلان ذي ثقران يخفاقين أدو ذناقين إسين ذي ريثن ورثاو زنارا غميلو يانو سارينا ثجميل فغيغا وندينيغ بلي ذيال ثي كلث إيجاران حفش شكران نفدو ثي كلي ذي قفري ذي لان تخسر ثياني تشيغن يوعر مليح وكتشم ذاذ قفري ذاقي أخطار هذا خيار مليح هذا الزيد ودو غلط غرد فير ذا غن ذي تيمو تاوست سنث ذي خفويس ثلاثا ثلان ثفذارثنا على الليستن يظن يساقو ذن إلها مليحة تقارن ذي خفام زوارون يارومانيين أكدو يخفويس ثلاثا تيمو تاوست سنث يخفام زوارون يارومانيين ذاك موض معقول نوين نديرين ماذا يخفوست لثان تيموتاو ستسنات ذاك موضن ومزروي ذا مكارثي لين لحالان انتلسا ذكو ساناقين انقوران اذكين تيذير ثوران اتسانيه تسويران تيموتاو ستسنات يخفوست لثاث اصدار ثم زواروث حصو غياقين ذكو سانين قوران اديلين لوقاثي وارن ذا شارد يوين لوقاثي وارن ذا الفساد انطبعان ومذان إمذانا نذيلين ذوي ذي حملين كان إما ننسن وقي ظزارني غفلان مرة ذي طماعن ذي مزوخيين ذي مكبرن ذي جدارن ذي معوصاني مولان ذي نكارن الخير ذا شتو والدي تدون وتقدرنا نغيلون عن نسن ثوالا من دايلا وينون شكيرارا ذي تفذار ثقين تماغن نجسان يانا ديني وينون شكيرارا
المعنس ينجز وذزمير دارا غتيلي ذي مقدس معنا وثشكير دارا يرنا ما ثشكيراض هيا جينا كيعاون مليح على القداسة إني ثييد ذا شو إذا نميال نويني تشكيرا ذا شوث ودوذ أنميال إزمارد في كمطاس نمسلين معنى ذي ثيرا ذا والنوسيقار مذي قلان ناغ ستنجليزي تنتورا ذا شكثين نكاد ديني غذا كن مارا نفغون غذا دنيني الحاجة يا غتيلي ثلها نغذيريت ولا شطس نمسلين رايلين ذي ثلماست إهي ما إلا غنشكي رارا إهي بلا شك نكوني غانيلي نسيار موذ نتشكثين وخدمارا الحاجة سويسارة دفقين ضايا قيلا معنا غشحال يارا ونك تذيرن ذي مذانا نسيار موذن ويتراثي ريريث نكي ولا غيوث انطمطوث ثرف الدافو سيسو دزميارا تطفر غورس اي توافقن باللي ذي المازيريا وتيلارا ذي صنفاقين يمذانن يود نوالي غين دينا بولوس كورانتين ثم زواروث يخفى عشرة تصدرت عشرة وقيلة تصدرت عشرة تاقي غيه نتاقينا هو اي مسيحيا يوكنو غلينا ران ذي لغلطة ثنيس وسواغي ذي قغلي وكدود نواثي صايل من بعد مدي فغسي مسار ذغيناد ذي تصدرت سبعا وتوغل ثاران ذوي ذي تعفيذن المصنوعات مخرى السكسن ذي تصدرت ثمانيا ورنخدم مارا العار ذي تصدرت ستسا ورنتجاري فاران السيد ساكنين ذي تصدرت عشرا ورسقارمو الثاران لكن يسقارم ذن خرى السكسن ذغاني سنقريثن ومسنقار لن وطسني مذيثنا مويقي لمعنى لو كتمقلض ذقون ظرف 21 في إسرائيل فشلن يكفيس انصفار خطر يظلو فريد يانا يوعار ذغف ذن سيارمو ذن ميا الموسى كذ يلو ذغان يلو غيش قادر يارسن يزار من يرقن فذن تقسني مذنن ذغان موثن إيهين وري الهارة ماضي غذت سيارمو ضغ أخطر يجي غكيم كناري زار من نتمس ماشي محتسم ذي زار من الصاح معنى ريال الصنف نسم إغراكي شكشم وسيار مذ ذي القلان الشكران ذي ثيذت نكوني لان تقافل سيناقي ودو ذني ميارا ذن شكران ذو سيار مذ خمم مليح الدم القراري ناس ذي لغ ذويني تشكيران الدفغ لسس ذي ثيرا غاف الشكران الدفغ السبات ذي ثيرا غاري جنات الشكيرا يعني غاذف ذو غاد تطبيقا غا الشكار نيلو ذي مكل الوقت وقين ذا حريش ويسين نسلم ذنا غيد نبوي غاف وين يعنان الشكران لحما ذي ذي العبادة أسلم ذنا غام زوارو نبوي ثيد غافو سنتل نشكران ماذا سلم ذا قينا ويسين ثيد ناوي غافو سنتل لحما ذي نكني غد ذك سلم ذينو غام زوارو يعني غفغي غذا زدعي وذاغ ثلاثة يقين الشغال يكخدم أروح نوم ذان شكران لحما ذين ذي العبادة تجانا غان مصوصل ذا طبيعان يلون سي ثلاثة ثاميوين يمخلفن شكران نستعرف سلهون يلون الحوايج ني مرة غيلهان إذا غيخدم سلحما ذين نستعرف ستمغار يلون ذا يجي كان يجزمرنا ذي لين تيريري ثنغي اللغة في ثمغارين سيسوها من ساكين سلاي بدا نستعرف سلق ذا ساني اللو ذو سلم ذا قويسين نكونا نركز غاف الحماذين استفاث نوين الدني غاف وستعرف ستمغارني اللو تولي غبلين إلى قذا نفذو سوهليل 48 تصدر ثم زواروث أهليل 48 يون أمغلال ذا مقران إلو النغ يخلال يخلال لحماذين ذي ثمذين تيس إيه تاويل سويسارا نستعرف ستمغاني إلو ذمارث نحمد ستزمار تسيمسلين النظن لحماذين النغ إلاقا ذي لنطال لحساب انتمغارينس المعناس أثنحمد بلا ثيلاس
ونزمير رايا كو دنيني بلي نكفى الحمادي يلو يانا نولد ما كان يد نمسلاي غاف الشكران ذكو هلي الوسمية بلي الشكران ذا نتاغي ذا قديمنا غاسوير ام زوارو ذكو قارفنا غار يلو الحمادي ذي قديم ويسين مين كفا غاحريش نشكران انا عدي غار الحمادي ايا نانجتي كان ذا ونديني بلي نشكران اكو ذا الحمادي نتاعوان انثي نفسيين النار ما إلا نوساد غار يلو سوسوثار مقرن غاف الأمور دي تفان نوار مليح سيمالا نتشكيري لو غاف الحوايج إذا غيخدم ياكان سيمالي غي تسهيل أثنى من بلي غادي يخدم أين كنيس نسوثور معنى ما إلا ماتشي الشكراني دي نوسان غار غورس ولا شاكوين عليش جهدن الإيمان النار إهي وثورا الدنوالي نسنث نتصدارين ذكو هلي الوسمية خمسة أكوذ ستة خشمث خشمث ثبورس الحماذي أستد سيفارغانيس سشناوي حمثت فارخث سميس أيرنا غذي لي ماتي ضغارن الوقت من عاوذ دي ثلاثة السباثني ونتفدي لارا يغفران شكر يعني نحمذي لو أمغلا لي لها الرحمس تتذمون دايم أنصحس تتذمون سي الجيل غار الجيل ما إلا ثلديث كتاب ثيكي قدسن أروال بعض التسوقيلين يتشافين غير ثقين هي نشغرو في دنقرار الواحدة مقدم من الإيمان أشحالي الهانو مغلال الرحماس تتذومو دايم النصاحاس تتذومو سي الجيل غير الجيل يوثورا سنين الثان مير تايلو أمين وقضى طبق تمسير ثقين يلها ثورة ثلاث سويرا نظن يلها نفغي غذا ونتنعثا ذي إشايا ستين وقيد ضريسك تشورن تمنايث يري يخفوني نقولن إشايا إشايا يخف ستين فصدر في 18 وقيم ذو صاف انتم ذين تنيلو تم ذين تنين إغان سعى الحق نكشم ستوي لنسلك ذي ذا من يسوع يرنا غيفكد التصويرا غيفازن غا فثمذين تاقي إشعيا 60-18 ورنتاوا ذارا غنسلي شوال ذي ثمورثيم ناغي نقارك ذو صخرف ذو قواكاليم نزمرا ناوض سامكان ذي ثلتين نيلو عندان شوالك ذو صخرف انسلكاني صوت انسنن بعيد معنا ولاشين ذي ثيذت ذي ثلتين نيلو معنا غمكارا نكشم اتسميضي لسواري من السلاح إثبورام الحماذين صورة دي زيني ثلتين نيلو ذل سلايك معنى ثبورة سانتيو نيسم ذا شوث ذل حماذين إيه ما ثبغيضتك شمال دخل الصوار نين أشون تبورث ذي قلقة عديد ثبورث الحماذين انبلا الحماذين ولاش نكشوم ذو أجين إذ تاويلة وحيد نو نكشوم غير ثلتين نيلو ثوران كيفغي غاد طفغ الوقت كي غادي يقيمن يواكنا ونتسنعثاغ سبعانتي تتثغى في الحماذي ذي ثيران لان توطس لمعنى حولفاغ بلي تيكي غيكفازن يانا كاعون انت تبنوض ليمانيناي ذي تازوارايا كون روحت غاروه ليل 22 تصدارت 4 ويقين ذي مسلايين يكتواناني ومغلال ذي تسوقيل ثينو يقارد يانا ذي مقدسي ثليض ثتيليض ذي ثلمستن لحمذين وثي سرايل معنى ولن طافراني ثي دي توسوق لنار ثتيليض ذا ولي سان ذغن المعنى نغيمين ذي ثي ذات مراغد ستقسين ذي إسرائيل نككذروثان داني نزدغ نكونين نتاريسن ستافراني ثنقارسن بلين نكوني نقيم ذي يروشاليم ذو أجين إذا ولي استخدام استعفراني في تنزدوث إيه غاسا كن يصحان أديني ذي مقدسي ثليض ثتيليض ذي ثلمست الحمدين وثي سرايل المعنى سداغن ثتغيمي ذي ثلمست الحمدين وثي سرايل ذا شونو كارتغيغ في تغيميلو ذا العرش لن تسوقي للنظن الديقارن ذي مقدسي ثليض يقيم من غاف العرش ذي ثلمست الحمدين وثي إسرائيل
إيهي ما ران تحمي ذي لو ثلايوثن لحما ذي نكتوسن نمليح الساقين دي قارن نكونين نفنو ياسل عرشي يلو يوكن دياس ذي قيم يارانا ذايقين يسي لقنا مغليذ ذاك ناس نفنو العرش معنى انتي تشور ذا رحمان وردي سوثورة شمان انت دياس ارغارانا لمعنى غوث انت عقل عرب لي ذاك الليذ ألما نفكيس العرش سلحما ذي ناغ إيهي سيادة ساون مرد نجمع من الواحد وكنا تحمذ ميلو خايل ثد باللي لاث تقديم مي يسوع العرش ثي لقن يوكنا ذي قيم فلاسا موغليد ذي مقدسي ثليض كتي قيمن غاف العرش لحما ذي نوكذو ذي ساكيني لانو هليل نظن هليل ميان وستان تصدرت 47 الحماذين ذي وثسي غير السباث يغفر يتبارك يلو يرني تاوية غير ثرناو ثيس جثي كان ذا الديني غفيه ليلا بلي غيس من سنستعظرني ثتيهي ليم المعناس الحماذين ذو غيري ذي سمن تكتف ثقيم يرنا ما ثغام ثيري قد سنثا كتف ثكو قمقران ثيس ذي هليلا يرني سميس الحماذين إيسيون المعنى يوث سيجا الحوايج تيك جدانين سوايا سيدي وحايلو ذا الحماذي يانا ما يوعرك تحمضيلو بغيك وصيغا ستفض الوقت تغرضيه ليلا يانا ما تزمرض غريث نصوت علينا غاسما وحديك غريث ندثين ضاسة تنتظالي في وسيدي تظالي ثقين يوحاتي داروحي قلسني وين يورانا هليلا قيثو ران ذاك تدغرا يانا منا بليغن بعد كان الوقت كي يسهيلي وكنا تحمضيلو أترصيد ذيك العدان اللحمذي يود نوالي ذا شو دينوه اللي لقي يقارد أيام غلال أي اللو نغس الكار جمعارد جمعارد سيجار الجناس يوكنا نحمد اسمك مقدس أنزوخنا غنصغل في سيك الشناوي ستنجليزي تينات قبل الشكران من بعد اللحمذي إيهين ما رانت حميدي اللو نكوني غنصغلف ثوران على حسابني ذي السنين غيقلان ذي الوقتني نارومان ماشي ذاك نتربح الثارناوث لا معنى ذا سفوغل الثارناوثني غادي توربحن يا كان سوا كان غي هيما ران تحمي ذي لون ستيذات ماشي ثارناوثي سنسوثور لا معنى نكوني لان سفوغل كان ثارناوثني غادي توحرن يا كان سوا كان تكيدي ثارناوثي ناس ذي كورانتين في سنة 14 بولوس يناد ثانميرث يلو مقر ثوالاقي ثانميرث ثانميرث يلو ثانميرث يلو يغيتاوين دايم ذي الأغلاف المسيح ثارنوث ذي الوقتنين الرومان ذينا ريس فوغل يمضبارن العسكر يكسغلفن هدي عديك فارذان الروم هدي يركف ثشاريط الزغورة وذي وذا ملال هذي ليني مذانا تميوين نوفري ذا زتفريحن ما ذي محفاسك ذي عذاونين سمارا غير في السغلف أثني دي زغار ذفير توارزن السناسل أروان وين تكان نكونين ون توارزار السناسل ذفيرس ون اللي يرى ذا غن تمن وفريد انت باريحاز دان داغين لانيهي غاف تشاريط أكا سوا سوا أمخيرانا لي في تشاريط سلح ما ذي سوا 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 يقارن كشما تشاريط النين ساكين ذي قهلي لويس 30 ولا مش حالي فازي حريشنا جمارات وكسنت سجهليلا أهليل 30 في صدارين 12 و 13 أزلان 13 نسقو سنايقين ثموث ثمطوثينو ثم زواروث سارميثاكو قوارن ذي ثو ذارثيو بغيغا الدنيا بليثا صدار ثاقي في 12 تيذت يانا ثعاوني طاس تكسض فلي غيم الطين ثاريت ظل فارح تكسضي لفسل الحزن تسلصضي ثاقن دورثن الفارح فصدارتي دي تدون ثفقن دي سوين ثارويحثي وتشنو فلاك ذا المحالة السوسم ايام غلالة يلو يوك تحمي ذا ايدايم وليث ذا كنمي غيكسي يلو لفسل الحزن يسارسا ثاقن دورثن الفارح يخدم اياقين يسوين ذا شو تيسوين فسوقي الثقيث الندي وكن ثمنا كثنا غتحمذي لو ذا شو غيتمنا كثنا وتخميم ثلا غفتري لثا ونتي دفكر سيتيرا غيكي ذيني سانا زال مليح
نكوني غدا دنغار تورا سني ضريس النهلي 16 فصدرت 9 يقار دوم يارونو هلي لاقين وليوي فراح ثاروي حثيو نا ثمانا كثيو تزهان صورة وثتيلين ذي طمانا ذاغن ثمانا كثيو ثورا فصدرت اقيث توسوق لدسوذ موني مخالف لا معنى ذي الشغال يخفوي السين فصدرت 26 أمشقا بطرس سوحي نروح يقدسن يعوذد إوه الليل 16 تساع معنى يسفهم الدوالة قيغ نتمناك فاكتفثن الشغال يخفوي السين فصدرت 26 غفوي يقولي ويتشورد الفرح إمي ويشنو ذا شو يتمناك ثيك ذي لسيك فظلمة فيغار فظهر ما يغرق ديفكاي لون إلس يوكنا ثنحمد سوا سوا ذي لس إذا كمان سويسين تحمي ذي لون ثنتاني تمناك ثناغ إهي يلس خدمني يلس وسيتران أران ثمناك ذي لون وقين ذي يلس خدم نتاني إفكاي أكتي ديوكنا تحمضض ذنتاني تمناك ذي نك مارت تخدمض يوعظمني لون ساكينا نروح الإشعايا يخفو أحدو ستين فصدرت 3 أهلي لاقي يتمسلايد غفوي ذي لان ذي ثوارزا أكوذ الحزن يا نساوي لان تصدرت أكي يسار حيلو أشحال نسقو سنايا أكي سيروح انتوارزا يوكنا سنفكغي محفاس نصيون فعصف ذقوم كان نيغيغ ذن الزيثن الفرح ذقوم كان الحزن أفارنوس اللحمذي ذقوم كان نروح يذوفن ضروح يذوفن إذ يسرح يلو أكذ وين النظن ولي ثفارنوس اللحمذي ذقوم كان نروح يذوفن موث في غضارة اللي ذي ثوارزان يانا موث في غضارة قد يصدم فلاك الشيطان سيحو الفن أكذ يخميما نديري لصفارنوس اللحمذي ضغوكي دي تقاري فاران إمي سايغ الوقت وندحكو غثق سيت سمشطوح أشحال نيس قوسناقي ميلي أغذى مكسان تمزدايث ذي بايس ووتر لانت سنة ثنتي استماثيني قلان سو ذايني دي رولن سلفارهان ذي ثمورث نروسيا ثا سوفياتيث ضغاملا لنتد ذي سيدي أنا تشون تضاروح يقدسن سسنتد غورنا نكتمطوثي وثمزورث يانا نتظل الوحيد فزران نو ثنتي سيلي باتيست نروسيا لما نخدم نتصوت كثار لي بونت كوتيست ومالو سننت مليحة حمذن تيلو نلان ساعد دي ذي أربعي ذنغ لوقاثي فازن ذي الحمذين يلو ساكين تسقرف فد غاف ثبورتي وثاكين سي ثمزداي ثنغ مي روحا غي وكنا زدل ديع ثبورت وفي عصتبو ديون وارقازا كذك فوسيس ثنا دواقي ذا رقازي وثورا غدي فاسي الحفز يسعير روح ما إلا ثبغيضة تزلض في اللاس ذي الوقت النيغ اللي غرقولا غافيا الأرواح خطر وزاي غارغ ذا شو غارس نخدمغ ذا يمين سطحا غطاس وزيغا ذا شارخ ذماغ معنى نغسية وقلا غنتظلا أكا جيغي خممغ ذا غنكمل ثظليث يانا ثظرام نلان تحميث الصوت علين ذغان يسد ورقز نيغورين سلاقل كان ذغان ينايد وحمل غاران أتصن صوت نكذا روحاغ يلون يفكيد ثيري ثقين نغس حسد ذا الشيطان يحمل ناران صوت خطان كل لان تحميذ يسوع انتايكار هايقين سيعطين الاختيارات ما تروح الثورة غادي دوي ذك الشيطان ما تقيمض الشيطان غادي يروح وحدس ذغان ينداد قيماغ يوسد غوران 10 دقيق من بعد ينادي روح حلف غاسي فغسي تاغشتيو ذا الموحال ياكوذ تسوغايا كين خاطر داين دي تفكينن بلي الحمادي تروزون تقارون الشيطان اكثر بامشي كزماع ثيارزين كونين إيه ما تواجر فض سطوار زانسو في الدلن طبيعة نغس الحزن الصفار نوس اللحماذي ذقو مكان نروح يذوفن زريغا يقا كون يعاونا خطر يعاوني أهلي 33 يوني قارد لحماذي رنان تغفو ذي تدون سلحق ظفار نوس يفازن الروح ينايش ساكين ذي إرميان 33 حداش الدنوالي غذ مني ظنغف لحماذي نغشكرانا خطر يمسلينا قيس خدميثن ذي سين أخطر ساعة نزال يتمسلايد غفتو غالي نوكدو ذنيلو غارث مورثيس
أكد وين مارس لنيم ذنن ذكفردن يوروشاليم ثلايوث الحمدين ستعفارني في فازنت في نغافي مسلينا جيم إشناوين تمغران كوذ شناوين الفارح إشناوين يسلين كوذ شناوين تسليث إشناوين ويذي قارن حمد ثمغل الففن تزمار أخطر مغلالي الهار حمس ذومو إدايم ثولام سناتسي ثلاثانين سباث إشناوين ويذي تاكن إسفلون الحمدين ذكو خامن ومغلال أيانا في سوقيلين النظن ننتد إسفلون الشكران إلا قاغذا نفهم باللي الحماذين ذا سفل أكدي سقام الحاجة ماشي دايما ذيني سهلن يانا الوقت ياكو قلقني وكنا تحمض ذيك سيلون ذما راث حولفض بلوث بغضارة خمضاياقي وتسجارة غاذ تحكم من ذيك يحول فانينيك ذوال نيلون غارك دينين ذا شو غارث خضمض غسينيك دي قار يخول في ماضين يحول فانينيك يعفرانين 13 يقارد في تزاقين يعفرانين يخفويس 13 في صدارين 15 و 16 يس يعني سياسوا أنفكم كل الوقت أسفل الحماذي غيلون يعني غيني ديت فرنس جيمين نغمرد نشهيد سيسميس أشحال انتي كالي دينا إلاقا غدا نتحمي ذيلون مكل الوقت مبلا أحفاس وثثارة الخضمان الخيرة كذ المعاونة كاراوان سيسفلاوان مويقين كفرح يلو إيهين شكران كذ الحماذين ذا سفل أيانا يقبلي ثنتيلو مراغ تسقامن تطاس مراد تفانيا للحاجة ذي تسواث بليميال النغ ذواقين ذي الوقت ذي قلقة حمضيلون كثار سليمان خطار ذا سفل ساكينة هليل ثمانيان تصدار في ثلاثان الحماذين ذل السلاح نروح وقين سيجاري حريش مران حملا ذي ثيري قد سنوزيغ أشحالي فرداني ثي تقارغ يوعرين ذي سلم ذغم بلا مانو غالا غار تصدار ثاقين سقيمة وننوارشة كذوي ذي تصدن تصفغذ ذي الحماذين ثقوف لذي السنتي عذاونيه ثبك ماضي خصي منيكي كتناذينا دار نتصار إيه غيلو يساع ذاون إلا قنزر ياقيم يعني يساعيو نو عذاو مخصوصا نكتو سمان عذاو دي تاران تصاران وواقيم ذ الشيطان يعنى غينا دي لا تساويل سويساران بكم الشيطان اللي غسل ماذا غذي لوزان دي ثمورث لا سويس يعنى غي السوقو لي ديون غارت فرانسيست ميد صوضة غارت صدارتا قي أنا فهماتا فرانسيست حسغي وينا كني دي سوقو لن غاست فرانسيستا كيتي دينا إلون يتحتيم ثاسو سمين غف شيطان ورجينا ذتو غياقين إلون يتحتيم ثاسو سمين غف شيطان يقراس بكميت ملمين مارث نتحميذ ثوالم الحماذينا سوسو منت شيطان إغرق لقن بكم شيطان ذا شونك خدمة ميضا مواس يتزماغ أستيني ضي إلون إغرط بكم ذا شيطان نتاق ديني فكاك دل سلاح سوي سارت خمضا ياقين ذي تصدار ثاقين غدنا غران إنا ذي صفغض تزمارت لما عنا غدنا فاسفهم نواياقين ذي لعهذا جديد أنروح هرمتان 21 فصدار 16 متان 21 16 يانا غلاق غدنا غولة تصدار 15 في قيد سنة الظوارتين قولان لقديشن يسوع ذي يروشاليم إم قرانن المقدمين كذلوا على من شارع عرفان ملحمي ولا لعجيف يخدم أكد ورش يتعقيد ذي الجماعة قارن حسانا غميس داود الناس يسوع تسليد ذا شو تقارنويقي يسوع إن ياسن ذا هليل ثمانية تصدر ثلاثة غدي غران إيه العمار ثغريم سقيمين سقيمين ورش أكد اللوفانات تصفغض الحماذين إيه عندك ندينا وهليل تصفغض تزمارت ماذا يسوع يناد تصفغض الحماذي ذا شو المعنى نواياقي اكدو ذني لوث تساسيد تزمارث سلحماذي اكن ثفغوث الله ضعف النغ لسلحاقي يتوقع مرارا اهين اهلي اللي فكدام ذيان وذي ضعفا الراش ظلو فاناث غاسميلا ذنوثني اريح مذني لو اذحت من ثاسو سمي غفو عذاو نكفار حغطاسي ميزاريغ باللي نزمارا بكم الشيطان ساكين
تيدت في السبع قلن تنقط يبنان غفتيرا لحما ذي تهجين تدفر ذي يلون وكنا دي كريماني سوذم يعدني ويما أدن غارق فلا هلي لويس 50 ثوالا مش حال انتيكا لينو غالاري هلي لين ذك سنتلاقين لحما ذي أهلي 50 تصدر ثانقاروث يعني في 23 ذي لون دي تمسلين إن دوين يتاكن لحماذي ذا سفل يتعزوين ذا فريد ذا فريد يلهاني ديبوين أسدسخنا غلسلاكن يلون أولاقين ذا فريد يلهاني ديبوين ذي مسوق لنكان إذا ثيارنان وذمن نظان سويسين زمارد نسوق لياقين وين يتاكن لحماذي نتاع يتهجين أفريد يوكن أسدسخنا غلسلاكن يلون يتهجين أفريد إوا كنا زدسكينا على سلاكني غارا دياسن غا فتسواعثي ناس لان وطاسني مذياثن غا فواياكي ذي المثل ذك مزروي ويسيني خفويس 20 ميقلا ياهو شافت ذاك اللي ذغا في يهودا يسد العسكر ذا مقران ميالي نسي تجيها نونزول سمار هي انا انت يزرى بلو سارا العسكر كو تساوي لسوايي ساري قافل يساول الدارثو زومين هي انا يجمع داك ذو ذمران يلو ذي يهودا ميلانو زامن يعني تظلني اللون يمسليد ستاويلني يونا ثلوين يعني نيسن ذا شكلا قد خذمن ينيسني لق كان تروح مريونا كنو مكان ماشي تخنوين غرينا غن لمعنى ذا مغلال رينا غن كمكان نون ياهو شافط ينيسن من ذا مغلال اكو ذلان بياسة ذا تنجحم ذغاز كان يروحن اثان وين قضانا دنغارسي تصدارت 21 نيخف 20 نمزرو يويسين ياهو شافط يشاورا كدو ذغان يسفد شناين راي زويني العسكر هذ تحميذنا مغلال غف الدمان العظيم استي مقدس تذقارن اذقارن حمذثا مغلال اخطار رحمة ستذوموني دايما ثانثو غلد ذغان السباني حستي داكن كاني فذان الشنا كذ الحماذين امغلال يسغمسني ديوث عامون مواب كذوث وذران سعير إدي يصدمن غا في يهودا ضغط وغلفن يانا لو كانت كمن مثقسي طاقي نثنو نغنارا نثني وسخدمنا را ولا ذيون لسلاح نطراد لسلاح نلحماذي يبو ياسنيد ثارنا وثيارنا عذاونا نسن النوغن يارسن يانا موثن ضغامي بضنا روانارني من غير وفانت نموثن مرة ضغا نثني جمعان دين سعان اياكيد تصويران يفازن غا في تزمرت اللحماذي أدن ولي ثقسط نيونا غيكارن الوقت ذي ثلمست ماضي نيغفلاني ناس أما كني ثزارة من تايلة دخلو عبوض نحوثي وني غيارنا غيتظلا أيانا نتاي زولطاس يونا غيخفويسين تصدر ثلاثة ينا غذي الشداوة عنا غارو مغلل نتا غيقفليييد فريضي داول ارثقان ويقيم ساكين يكمل فظليت ذي سبعان تصدارين ولش ذا شد يضران ذي تصدار عشران يفذيت شكيري لو ضغحوثي وني غيضقري ثيد الدنغرث تصدارث تيس عشران ماذنكس شناوين الحمذا راي فكغي سفلاون ستيذت واقين إلا ذا سفل مقرن إيوا كانت سيوضت حمضي لو كشت اللي ضقوا بوضوحو ثي ويجي حوج القصد معنا تظرى ما يجي ذيني الهاني ديبوين يانا تخذ مغينك وخوا هذا غلس لك صغورو مغلال ديتك يميرنا مغلال يوم ريوحو ثي وني ضغا حو ثي وني يارد يونا غي ضقار ثي دغار الفر من الميس يومار ما كيني قفذي تحمي ديانا يتشكي ريلو ام دياني ظني فازن ذي ثكثفت لشغال ذي القديش بولوسا كود سيلاس بولوس يكشم ذي القديش نسرح سيا الارواح يسوف غير روح ذكي وثاكن طمطوثي قلان تشواف ضغاثم ذين تني مارث نهوال بولوس سيلاس سواوثن مليح ضغاث قانتن غال حفس يانعو سنتن كنيلاق ايقي ذي تنصفان ييض يونكو مثنا غيلان ذا مدكليو ينادي زمع الحال ذا يقي هضران ذي الحفس اسيني سيلاسي بولوس اي غاري تفضيض القديشاقين وسرح كل شي لان يلحوها كنيلاق لا معنى مثفضيض القديشاقين كلش يروين ماشي غا كي تضرا ثورا دنغار ذا شون يخدمان الشغل 16 25 الجواهين نتناصفان ييض
بولوس اكو سيلاس لان تظلن يانا شنون يلو يمحبس تحسيس ناسن اخطر نثنين وارجيني ولن يمحبس امويقين ذي الحفسنين ذي يلان تسوات كان القاث زلزمليح السسن الحفس ينهز يميرن كان ثي بورا مرا لدينت القيوض مروفين اي غريث زلزل قاعان وثلي يران زلزل من ولا اخطر القيوض مرا غني محبسني غوفين ذا شون ادي خدمن زلزلانين ذا الحماذين سواسوا إهي وين رايف كنس في الحماذين يتهجي سافير ذي لونغي وكنس دي فجن لسلاكيس هادك فوغس المغاولة يوثن تفذار تمشطوح ثلا معنا بلا ما نيغد عندا غيلان ذي ثيران يضري سناقيم ثمزوارو ثم المراحم ذا غيلون ثيريريث يالاس دايما ذي مكل الوقت يرنا بلا حباس أيجي وردي جينا شما ساكين أمشي رحم ذغيلو سو المران سلفهامان سوارفا ذي فسن سلفرح ذي زهو سوارفا ذي فسن أمو سفل تمديث سشضاح سو مندير ذي شضاح سامتي صدارينا قيم أنواري حمذنيلو أهلي 148 يفكد 29 لصنفني مذنن قم خلافن ريحم ذنيلو يعني ما مازالك ذي شك أهلي 150 يقار دينك ويسعنا نسمان تو ذارث أكا جيولا الشك يون الصنفني مذنن كانوا يتحمي ذنا رغيلو ذن وثن ذ الميثين ثورث ظلمو غورنون ما يلانو تحمي ذ ماريلو ظام لحالنون وثموث مارا ذي الجتان معنى ذي روح ثموثم ذو أقيد أحريش ويستلثان أنقارو نسلم ذا مشطوحي دنبويغا في سنتال نشكران الحماذين ذي العبادة ماذا سنتل انت ذويل ثاقين ذي لي غف العبادة اجتي كان ثورا ذا كوني تسمحتي غفوين كني تسفهم غفو مخي نزمارا نخدم الخلاف يار ثلاثة ياقين ستاويل نشكران نستعرف سلهون نيلو سلحماذين نستعرف ستمغار نيلو سلعبادة نكوني نستعرف سلقذسان نيلو تمنى بلي العبادة ذا شغل يكو علين يكزمان ذي خدم يا لمذان شكرا ذا الحماذين ذي لساس ذا الحوايج تواسيد نتنطاق تفغن دقيمة وننغ نقاري ثنيد نشنوثن نغن تباريحيثن لمعنى العبادة ذي لساس ماتشي ذا الحاجة سويسار دنتقض أي جيس عزل مليح من وفيرد بلي ذوس نيمذن ديارنس الخضار على حسب نوين السنغ يلم سليك توس خدمن ذي ثلاث لصل ذي ثيران أما ثلاث طعفران ذي لاهذا قديم ناث غريقثن لاهذا جديد إلى عبادة يتوصي فدا الدوذن الجتان العبادة ما تشي ذيني عناني مسلاين لمعنى ذا الدوذ ذي ثي ذاتو دنقسي ذارا كان الدوذن الجتانغ معنى الدوذن تيما ذنغ سلكمال اللان كان ودوذن مخصوصا إدي توافذرن ذي ثيرا ذا الدوذن العبادة أمزوارو أسكنو نقارو مديوغال موسان ذي ثمليلي ثي نساكو ذي لونغ ذي نجلني غيرقن يروح روكدو ذي صار ما صار ينايسن بلي غيلون اثني دي سليك ميقنا الخفاراقي غي مقران نوكدو ذي ورا بلي سخناني قرانسن عفذن تاقي تيرير ثنسن ثم زواروث ماشي ذا مسلاي لا معنى ذا الدوذ ساكين سوماثا ماشي كان ذا قارون معنو لتماغو فلاغن الجتان يرنا غيجي تبعثي تسوماثا ودو ذني ظني قلان ذا ضلق نفسن يرني لقا كاقي تيذ تيسا نزل ذاكن ثنميرث ستعفرانيث ذا تودا يقنسري ذاك ذو والني ظن تعفرانيث نفوس إيهي غما كني الدنيا غيا كان ثو ثلاثا تعفرانيث ثو ثلاثا الجتان ماشي ذي مسلين كانو نتوافها مارا لمعنى غذايني نزمان والين ذي تيذت إيهي ثنميرث سوضلاق فسن أيارنا مارا نظلق فسن نغيلو نقارس ثنميرث
سمنغ ذاغن باللي غنظل قفا سننغ ذا ساوني وكن أدن الطفين على غديفك ساكين أسجد ذا الدوذي فازن مليح للعبادة أيانا كيني نتقدر غطاس تي مزدايين لتورجيكي مازال حارزن تسجد ومغلال إميد كراغ ديث مزدايثان قليكانيث اللي غصنا لوقاثني مرة إذ هي قلاقة ذا نسجد يانا كتواليغ باللي غسجد ذا حريش يساعنا زال مليح ذي العبادة يانا تواليغ هي لي بونتكوتيست كود لي كاريزماتيك صروحو إنا ياقيم حضرا كاني نجمو يا عندنا مغلى لي بويا غي صوضا غا الميتاقاشوشت ضغا وصاغ مرة ثم زدايثني غا وكنا تسجد ضغا ندرد ثيرزا غي تشون تازمرت نروح يقدسن ما كان مرة نساعدو ذو سجد زاثنو مغلال زرغ بلي غايا كيز ما ذيلي ذ العادة كان الديانة غيك صروحنا المعنى ينس نصاح وتسجارا ياكي اكي حرم سي الفركة ثنو سجد زاثنو مغلال ساكين العبادة ذا غنيا نايز مع الحال بلي ذا ولا كياك وذا جدان المعنى ستغليض غفو ذم يانا تسجد زاثنو مغلال في سوعين صاد صاغ مارس اللغ يمذانا نشنو اللحمة ذيني غدي قارنا في الملايكة سجدن تسنمت يانا القوية غنوي ذيني غيثي شنون وارجيني سجدن زاثنو مغلال إلهاغي الملايكة سجدن لمعنى نكوني سيمذانا نكتو عظمن ونغلي يارا غفو ذم ولا شطسني مقرانا ذي ثيران غي قدسنا ندا ذي سواثنا غذي ثايض غلين غفو ذم وننسن سجدن زاثنو مغلال يانا يزمر ذايقيا كوي تاقاشوشت نلعي بادان سو مثلا ما ران ثدوغني كاكو ذرو ثانيني هي وكنا نوحا نقضش دقوا البعض اني موكان نتهجي غيما نغاك نيلاق ماشي دايما نخدم اياقي معنا سو مثلا ثدقي وثاكن تنقيط انت فاكا ثزالي ثسوغلو يغفو ذم زاثنو مغلال ذا الصنف نوستعرف نقارا سيلون فلاه كاني نزمارا نتخل ونسايارك ذا شو غارد نفكا ما تزمار ثمان ذا الحياسة غنغتا غذمت ما يلو دوسين تارس غوريك حمل غيم سلين نيغن جون بانيان يانا وارجينيك وذا ثنتوغ وين يلاني وخسار ويتاقو ذارا غلوي وين عرخاين ويتزوخارا ماذوين يتنزن دايما نيلو غذا ثي توليه مارثا وضغا القاع وزمير ضارا غتصوب ذكثار دايما وتاقو ضارا غذا تغليظ أتيليض ذي طمانا ما راث غليض غفو ذم زثنو مغلال فغيغا نروح غري ون ومذيغن العبادة غيقلان ذي جينوان ومن أغبلي غذا غديف كي من زين يكسع نزال ذوين رناف ذي نفي إشعايا يخفو يستان ثلاثان تصدارين نيثي مزورا أيرنا ذي ثقسي طاقين إشعيا غيوالا ثموغلي غفو مغلال ذي ثمانا كثيس ذي جينوان إخفاقين ذي خفيسان مليح المعنى غورين أخطر ثيك الثم زور ثي روح غارون جموع لي بونت كوتيست ذي ثي ذات نكيني غيميرن وصري غاريك بلي ثلاث مزداي ثا بونت كوتيست ضغان غسلم ذا مزوارون ومسلي غسنين تاقسي طاقين مخصوصا ذي الوقتني اللي غدا عسكري ذي العسكان بريطانيا يانا اللي غتسي ديرا غامي عسكرين اني غني ظن بريطانيا يانا بلا ما روح غاتفاصيل ودن غرارا غضري ساكيثو على معنى ما كني قوالا اشعيا غامغلال ذي ثمانا كثيس ينا غثواغيثي وفني غخطرنك ذارقاس ومين جسيمين تي ديرا غير وكذو ذي ومين جسيمين يانا ما كني سلي غيم سلينا كي انا نكيني غيومين غاران أرجزي ومين جسي مين صدغا غير وكذو ذي ومين جسي مين النير ولا شيء نكدي وصفنا كني لقا مويا جيم سجي ميرن الرغ دهني واروينك ندي تمسلين غاس أكون فيهم غالا غفوشي ديه الدار يوثو ران غد نغرث لثان تصدارين ثم زورا ذك سقاسي ذي موثو قلي ذاو زيان ولاغ يعني إشعايا ولاغ سيدين يقيم غفو كارسين علينا طاس إجو فاريس تشورن الفارج يصارفين في الدن النيجاس ناقصي رافس أولا كي صارف يشود سريد غروة ولا نتمس
إهي نصارفين تخلقين نتمس ذي نفغوني لين النظن ذغي وصفيتني دم كل يون يساستن وفريون سيني وكنا تغموني سن أذمون سن سيني وكنا تغموني سنظار ننسن سيني وكنا تفجني سن ويقاري وان تفريحن ذي مقدس ذي مقدس ذي مقدس ومغلال فافنت زمار الدوني ثمارث تشورس العظيماس تولي غاولا جين غي مقدس لثانتي كال إثلاثانتي مذني غنيلو ذي مقدسو فافاث ذي مقدسو مميث ذي مقدسا روحي قدسن يرنا غالو كانت خايلة ذي كان الوقفة قسيطاكي ذي المخي كذاك دفك تسويران يفازن غافو الساغي قلن غالاي بدا ذي الحماذي الحماذي ذي مسلاين لان تحميذن أمغلل غافل قدساس ذي مقدس ذي مقدس ذي مقدس ومغلال معنى ما تشيد الحاجة يجي قولا إشاية تمزواروث الحاجة تمزوارثي قولا ذي لا يبدا يسي رافيين سانس سوا فريون السيني مزورا تفرنو ذي موننسن السين النظن تفرني ضار ننسن ذا شو تواجي ذا الدوذ نواشو نلا يبدا لا يبدا ذي ما رفرغو ذي موصل قدار زثنيلو سوفران الجتسان سلقدار الزثنيلو ماذ سنيني فريوني دي قيمن تفجن يسن من ناد بلي تفوهين ذي القديش ماذ لا يبدا توفرانو ذمك ذي ضارن الدافض الحسافيس بلي ربع وفريوني لا يبدا سيني القديش ومنا بلي الحساب اكي صحا ومنا بلي ذي القديش نغفيلو إلا قاغا ذا نفكسيني مورن الوقت العبادة يون موري القديش نكذا غنت منا بلي القديش النغ إلا قاسا ذا دي فغسي العبادة توالي غبلي نكوني غو إلا قارا ذا نتكي ذي القديش غافيلو بلا ما نمصوصا القفل كذيلو ذي العبادة توالي غبلي غذي اللي الخلاف ذا مقران ذي القديش النغ ما إلا دايما تزويري ذي العبادة سي ثماني ظن العبادة وحدس مبلا القديش تيكون دانا غلي بوكريزي يود نوالي تمسلين يسوع ذي اللي نجي المتا 14 ثقيتا ذي انتني غاندا كني في جارف الشيطاني وكنا ذي سجد زاثس وثي عبد يسوع يا ريس صدار ثي اللان ذقو سمكثين يسوع إن يسي الشيطان ذي متى 14 روحك في لين الشيطان أخطر يورا ذا مغلال اللوي كارت عفضض إن تكان يومي غرث سجضض ثولا ممكي دوساني مسلين أجين لا عبادة ساكين لقديش لا معنى لا عبادة إلا قدايما تدي تفع لقديش أيجي سازال يعد الوقت عند ذروس ماضين لا يبدا يقلن ذي ثمزدايين إمذانا تسمينا سيو نجموعا نجموعا لا يبدا لا معنى ذي ثيذت ولاش لا يبدا إلا ذي الحماذي ذان داه لا معنى ولاش سريد لا يبدا معنى ثورة ذي عشان نسقوسنا قيمين قورا ناختار ثفذان لا يبدا تسوغالد غار ثمزدايث يانا ثوغال ذي الحاجان ولف مليح يرنا أتيلي الذكران تمزدين إكسماني ما ننسن باللي مخصوصي ثقويني عنا العبادة يرنا نثني زمانة ذزوخان أشحالي ثلها العبادة نسن لمعنى ما إلا غمذان انتوالين العبادة ذ تاوي نوركز غفيمان بلا ما إلا إتبعيتي دلقذيش أذيلين ذات سينو ذماون ما إلا دي ذيرني مذاننا نجموع بسن الحد العبادة يفزن وذي ذيرن السن الدورت النظن إيما ننسن إيهو سلينا ريم سلينا يسوع ذا مغلالي لو يكارث عفضض يرنا ذن تكاني ومارث سجضض وإلا قاران أضفضون سيناقين لقديش وإلا قاران أضي يفضو غف العبادة ذا غنو إلا قاران أتفضو العبادة غف لقديش ثوران إلا وضاري سيفازن ذا قهلي 95 يتوالي بلي توصفت سوذم يفزن في خلين غار العبادة
أهلي الخمسة وتسعين سنة تصدرني في مزوارة وصيف انتد الحماذي ذو فرح الصوت علينا الحماذي سو فرح الصوت علينا قبل انترى وتصنت مزدين يقارى دياو أنشنوس الفرح ومغلال أني الضيف سي الفرح غفوزرون لسلاك النار أني الضيف المعني نستي الضيفين ما تشيذ شنغس صوت علين لمعنى الضيف يوان قرف ثارثيليني نس شكران سيهلي لنا نيضيف سلفارح غوراس غير الثموث ذاغن سيني سويرني ونكشوم شكران ذي الحماذي تشفام ذا شد النايا كان ولا شافري ذني ظن غار ثلتين نيلو ساكين ثلاثة نين انت صدارين النظن يدي تدون فكان تغد السباث اي غارق لقان شكر يانا نحمذي اللو ثيري قدسن معقول يثغد سثور انتالك انا نشكر يانا نحمذي اللو معنى قارن تغد اي غار ماذا شفام دقوه اللي المية لان ثلاثة السباث اما غلالي لها الرحمة ستذومو دايم نصاحا سي الجيل غار الجيليه لان ثلاثة السباث ورنت في لارا يغفر نحمذي اللو يانا ذا قيدي تصدار ثلاثة غار خمسة لان تسباث النظن أخطر مغلال ذي لون قران ذاك اللي ذا مقران يكدني هي لوين مرة يانا ما تشفى من نغد سلحما ذي نستعرف ستمغار نيلو أولا قين تمغار يتوسخ ذا مارثا يانا مغلال ذي لون قران ذاك اللي ذا مقران نهي لوين مرة يانا نستعرف ستمغار ينس سلحما ذي ذو فرح وكتزيفين الفرح ساكين أثنوالي ذا خلاقا نزمار ثلقين دونيس ذك فوسيسي ثلان في قوششني ذورار ذايلاس البحار ذايلاس ذن تساغي في خدمن الفار ذي فاسنسي في مسلن إهين كلين تقريف غوراس مارثن شكير ياناثن تحميد غاف خلقي في سيسوها من لما عنا واقين ذانك شو مكان ذي تصدار ستان دناوض غالي بدان إهين شكرانا كذ الحماذين ذ تاويلنو نكشوم ذ تاويلنو قروض العبادة يانا ثورا غتوالين بلي العبادة ذا الدوذ ذي تصدار ستان هي ونسجد أنسجد أنا نز أنكرف ذيك شرار زاتنو مغلال وين غدي خلقن ثورا نعدس قمسلاين غير ودوذ نفذانس شكرانا كذ الحماذين معنا ما تشيد واقي ذي سوين يانا ما راح بسني مسيحيين ذي الحماذين كذ الشكران نثنين صروحوين استيذت يسوين يلون تيذت يقلان ذي العبادة ويلي نارا ذي مسلين لا معنى ذا الدوذ يوان سجد أنا نزن كرفتيك شرار زاثنو مغلل وين يغدي خلقن أي غار ذي تصدار سفاذ انتي ذي لونغ ذا شو غيقلاقنا ثنخدم يوكنا نستعرف سو مغلال بلي غذي لونا مارث نتعبيد خطر ذا نتا كان وحدة سيقوك لنا العبادة إيه مارث نتعبيد سوى الدو ذا قين نستعرف يس بلي ذا نتي ذي لونا نكوني ذو اللي سيغفي لا ذا مكسان ذو اللي سيكس وفوسيس إيه ثبيت فلانا نكوني غيلان ذا كذو ذنيلو ذا كان أثنى عفذ وقي ذا استعرف سوى الساغيلان يارا نكوني سو وكذو ذنيلو اكو ذيلو الى ذا خلقنا يارنا ذا مشافع النار يارنا ذا ينسوها من ميلا فلديث اكتفتين كي قد سن زاثيك فصدار ثقوث كفالة ذا قيم يتفان دا مكان الى فطون يسوها من اخطار احريشا مزوارو انت فير ثي ديت دون يتسكين ارت صدار ثي سبع ثوالا ما يقيم يناد ساقيح ستدي ثاغشتيس وصغار ايثاران ولو ننون اي غار دي الدان وحريشا قيني غامشطوح دي قارن الساقي حست دي ثاغشتيس ذكو حريشا قين العبادة ذل فضنا يفزن اخطر مالان تعبيد امير ننس اللي صوت نيلون ستيذت اخطر ذي العبادة نتصوض دغار ثقاران ومسلاي نكوني غاني لين كفان الحماذي غاكدو فرح لمعنى ماتشي ذاكي تاقاران تاقاران سيون المعنى غاكا غذا دوذن القدار زاثنيلو
عندنا ولاش تصنيم سلينا دنيني أن النارس أن سوسم إن ديون لي كاريزماتيك تاقوا ذن ثاسوس ميانا تولي ثلاثي تتدقوا ياقي لمعنى غد يوض الوقت أن تسوسمي ولاش ويقزانا شحال قيمة تسوسمي ياقي أنا نكوني نفغاس نفكان عشرة دقايق ثوالام كانت مزدين تولين تبلي غد فانتي نظام ما تفنت عشرة دقايق أن تسوسمي ودني غايلق عشرة دقايق تولي غدي لون غارة ديني نشحال راه يقيم لا معنى ذو قدو ذا قيغ نتيلي نوجد يوكنا نسلي الصوت نيلو نكذروث نتصطف الوقت يا ناس وما ثاغ يا لاس أنحمد ونعف ذي اللون